خنده دارو بس آدم را تباوت میکند. تبابت نه تباوت. مرحمت براتش که باشه قصه نوبتی ما را قبول کنین. قصه که پسند آمد навор сохта шудагии бо дастгирии сайти 1xbet дар инҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалинтон 6500 рубл бонус медиҳанд. як қисаи навбатӣ дар рӯзи ҳавои боронсурути шаҳри ғарибӣ ба хотири биродари мо лоиқи бозор. این قصه به خاطر لایق بازار قصه فار لایک زرکو خیلی لایق بازار صنعتکار کی هستی ای تو یاد در میایه یه روز همه تنمیایه در استنافکه زفری ابوالحسن خواه همه تمه جمهورشی مگه براتن تو خونت نمیری یا خیلی براتن خونت نمیری در اصراف خوی خونه در نداری گفته براتن یه 3 خونه داشتم فروختم یه دستمش موند باید 2 خونه گرفتم خیلی زندگی کردم یه دستمش موند باید 1 خونه گرفتم خیلی بخیر برو خونه تو خورا خیلی جایی باید اونجا وقتی گاه مالایکنی شده براتن باید 1 خونه رم فروختم حالی به خونه حکم خنده دارو بس آدم را تباوت میکند. تبابت نه تباوت. مرحمت براتش که باشه قصه نوبتی ما را قبول کنین. قصه که پسند آمد هم مهنت های ما را هم قدر کنین. مرحبا قصه درباره برادرای ازبکستان. یک برادر عزیز من یک برادر اسلام برده برادر من کسل میشه پیش دکتر میه خیلی تاجیکستان را که هم ورچا تاجیک باید ورج ایوان بده خیلی میدونه دکتر جان مزم نیسته سلامتیم نیسته شما خواب نمیبره خلاصه همه قسم بکنه ورج آخر نگاه بکنه بگه پیش بیا فامیلت رتسپ مینویسه داروی محشره برای ابتک بگی بیا میره دارو پارو میگیره میوه خیلی فلان ساعت به کپر میمونه براتن فلان ساعت تبلت کار میخوری هم میشه میفهمونه 2 روز پس بیا گفته براتن 2 روز پس اسلام بردی براتن می هم خفش دکتر های دکتر جان مردم خاک پت شمه کپلای گفته گیتا ووریم مندم تبلت که گفته گیتا همش خوردم همه گفته گیتا کدم همش سازو اکای دکتر همی سویچه را گفته آنش دا بگم همی سویچه را همه خیلی خوردنش قیم بده کی نخواست سویچه را بخیری بگو